هلا، شلونكم اليوم؟ راح نشرح المحاضرة رقم 17 بالبي اتش سي اللي هي الابديميولوجي اوف نون كوميونيكابل ديزيزز اور كرونيك ديزيزز. اول شيء راح نعرف شنو هو النون كوميونيكابل ديزيز اللي يسموه ايضا كرونيك ديزيزز. هي عبارة عن، هي اكيد ما دام هو ديزيز هو امبيرمنت اور ديفيشن فروم نورمال، بس بيها كاركترستكس مميزة. منها اول شيء permanent or long duration، يعني تطول كلش، مرات كل العمر، اغلب شيء كل العمر. non contagious يعني ما تنتقل من شخص لاخر. الonset مالتها يكون فجأة و slow progression. caused by non reversible pathology و leave residual disability. تمام، يعني هي نفس المعنى مال non reversible pathology. require long period of supervision, observation or care or rehabilitation. multiple risk factor يعني multifactorial. واخر شيء هو incurability، يعني احنا مجرد نسوي لها lifestyle modification، نسوي لها مثل نحافظ على نحافظ على صحتهم، ما نخلي complication تصير، بس ماكو cure، يعني definite cure ماكو. فهاي مهمة، خاف تجي يعني تعداد هي سهلة. تمام، قلنا التايب مالتها هي راح ناخذها بهاي المحاضرات الجايه: cardiovascular, coronary heart disease, stroke, cancer, chronic lung disease, COPD, diabetes, chronic neurological disorder مثل Alzheimer's or dementia, arthritis or other musculoskeletal diseases. هسه نجي على risk factors. يقول الريسك فاكتور هي ممكن تكون سببها personal behavior or lifestyle، سببها جزء environmental exposure، او سببها يعني genetic or hereditary factor. يقول لي انه there is association with an increase in the occurrence of a particular disease or other health، يعني health condition، يعني ممكن فالديزيز لاخ يكون هو هم سبب. فعندنا اربع انواع من الريسك، قلنا هي personal behavior، الاكسبوجر environmental يكون، الجينيتك و other diseases. تمام، فهاي يعني ما ندل تجي او لا، بس يعني بها قسمين. ها كلش مهمة، كلش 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 مهمة، هي الموديفايبل ريسك فاكتور and non-modifiable. الموديفايبل هي a risk factor that can be reduced or controlled by intervention, thereby reducing the probability of disease. مثلا عندنا physical inactivity, obesity, alcohol or smoking, and healthy diet، كلها نقدر نتحكم بها. أما non-modifiable risk factor، the risk that cannot be reduced or controlled by intervention، مثل عندنا age, ethnicity, gender, family history. هسه راح نجي على فتيها مهم كلش، يجي كتعريف احتمال، هو يسموه دالي disability adjusted life year. شنو معنى أو شنو هو؟ باختصار بدل هذا الحكي كله، هو هذا التعريف اللي جوا خطوط حمر، هو عبارة عن ال sum of healthy years المفقودة that are lost either due to death, premature death يعني، either due to disability. فهو ال years يا أما راحت بسبب disability أما بسبب death. تمام، يعني double D، يا أما هو مات وراحت السنين عمره، يا أما هو عند disability يعني permanent disability. احنا قلنا هي irreversible pathology يعني ما تروح، هاي يحسبوها دالي، يعني قلنا disability adjusted life year. هسه راح نجي هم تعريف مهم، هو epidemiological transition، هي shift from acute infectious or nutritional deficiency diseases characteristic into chronic disease characteristic. يعني الديزيز راح يتحول من كونه infectious or nutritional، يعني ديزيز acute، إلى ديزيز chronic أو non-communicable. هذا يسمونه epidemiological transition إلى أسباب أربعة أو ثلاثة. أول سبب هو demographical changes، يعني أنه قلت نسبة infant mortality rate. ليش قلت؟ يعني هل انه تحسن في شيء؟ لا، مو يعني تحسن في شيء، بس قلت الفيرتيليتي ريت، ما حد يتزوج، ما حد يجيب، فقلت الانفانت مورتاليتي ريت.
بس زاد الـ population aging. تمام. ثاني شيء هو الـ urbanization and socio-economic transformation, change in the lifestyle, يعني decrease concern about moral belief, human mobility, education, مشاركة الwomen بالـ labor force. السبب الثالث هو nutritional pattern, إنه زاد الـ available, يعني زاد الـ food consumption, وأصلاً الـ food production هم زاد. يقول لي الـ availability of high food, rice, wheat, fat, vegetables. يقول لي أكثر شيء زاد هو rice, زاد sugar, زاد fat. رابع شيء هي الـ others, smoking, alcohol consumption, sedentary lifestyle. بس احنا قلنا الريسك الاسباب الكوزز مال الابديميولوجيكال ترانزيشن اور شيفتنج, قلنا ديموغرافيكال تشينجينج, اربانيزيشن, نيوتريشنال اند اذر اللي هي سموكينج, الكحول, اند سيدنتري لايف ستايل. هسه البردن اوف النون كوميونيكابل ديزيزز, يعني ايش قد هي مورتاليتي الموربيديتي مالتها. يقول لي انه البردن هي مالتها تزيد, يعني خطورتها تزيد وده تصير become major challenge to global development. تمام. هاي ارقام ما مطلوبة بس يقول لي هاي عايدها مرتلخ, انه اسباب هي اول واحدة cardiovascular او ischemic heart disease, depression, road traffic injuries, cerebrovascular disease, COPD. وهم عايدها مرتلخ انه cardiovascular disease, respiratory اللي هي مثلا COPD, diabetes, cancer. يقول لي انه الـ reach for prevention and control of non-communicable disease, يقول لي انه global هي الـ non-communicable disease هي يعني نسبتها 60% من all death, و 80% من هاي death تكون بالـ developing country, فهي يعني مشكلة. تمام. هسه رح يقول لي هذا هم يعني في شيء مهم, يعني الـ problems هي نفس الأسباب مال الكاركترستيك مال نون كوميونيكابل ديزيز بس بغير صيغه. يقول لي هسه البروبلم ان ايتيولوجيكال انفستيجيشن, شنو البروبلم احنا تواجهنا؟ ابسنس اوف نون ايجنت, يعني ماكو فد سبب معروف, مالتي فاكتوريال ايتيولوجي, لونج ليتنسي بيريد, الاونست انديفينيت, ديفرنشال افكت اوف فاكتور اون انسيدنس اند كورس اوف ديزيز. فهاي نفس يعني تقريبا هاي قلناها اللونج ليتنسي اور permanent أو long duration, قلنا هم على onset, قلنا non contagious, non reversible, multifactorial, incurability, وhard بتكون رد لها فترة طويلة بالsupervision والobservation نفسها بالضبط, بس يعني عادين صيغتها. وهاي من نفسها يقول إنه إحنا يعني من يعني هي تأخذ اهتمام أقل من اللي تستحقه. الأسباب أول واحدة إنه extent is less sufficient examined, واكو فد long delay between cause and effect. اما هسه هاي مقارنة كلش مهمة بين infectious and non-infectious diseases. يقول لي اول واحدة انه هنا بي agent معروف, هنا agent ما معروف. هنا اكو specific agent disease, يعني اكو سبب, هو سبب هنا اكو موجود بالinfectious واكو فد علاقة, يعني من اكو السبب صارت disease. هنا كماكو بال chronic diseases. يقول لي انه الكوز معروف ومفهوم, هنا انا ما مفهوم شنو. تمام. او الانكيوبيشن بريد هنا انا شورت, هنا انا كلش طول. يعني الانفكشيوس ديزيز يحتاج مرات اكسبوجر وحده ويصير يعني الديزيز, هنا انا يحتاج ملتيبل اكسبوجر. تمام. يعني واحد مو بيوم وليله يصير بي دي ام, مو يوم وليله يصير بي كانسر, اكثر من مره اكسبوجر ويا ريسك فاكتور, ومو ريسك فاكتور واحدة, أكثر من واحد. والنتيجة هنا بالإنفكشيوس أكيوت ديزيز, بالنون إنفكشيوس أو كرونيك وكرونيك ديزيز. الإنفكشيوس يصير عنده أميونيتي, هنا كمان يصير عنده أميونيتي لأن أصلا الديزيز ما يتشافى 100%. وهنا نقول إنه الدايغنوزز يعتمد على سبيسيفيك تيست, هنا ما يعتمد على سبيسيفيك تيست لأنه أصلا السيمتمز كلش هواي, التيست ماكو فد واحد سبيسيفيك أو سبيسيفيك سنسيتيف كلش. احنا رح ناخذ هسه كانسر, هايبرتنشن,
cardiovascular disease DM كلها راح اشوف انه موقف التست كل شيء سبيسيفيك يعني او سنسيتيف حتى. اما هاي الليفل اوف بريفنشن احنا ماخذيها من العام السابق اللي هي برايمري سكندري تيرشيري. برايمري انه احنا نوخر الايجنت من الانفايرمنت نحمي الناس الهيلثي انه يصير عندهم اصلا المرض. السكندري هو اصلا واحد صار عند المرض بس دن نحاول نكتشفه earlier مثل screening. التيرشيري هو صار عند المرض يعني المرض صار كلش كلير بس احنا دا نمنع البريفنشن اوف كومبليكيشنز. يقول لي هنا انه البرايمري بريفنشن كلش مهمه بالنون كوميونيكابل ديزيز. احنا راح نشوفون المحاضرات الجايه انه كلها بريفنشن اغلبها بريفنشن وكلها على البرايمري ليفل لانه تنشوف انه اكو ديفرنس بالهاي اسباب يعني ليش البرايمري بريفنشن هو مهم كلش بالنون كوميونيكابل ديزيز انه اكو في الديفرنس بين البوبوليشن بالانسيدنس وبالمورتاليتي بسبب الانفايرمنتال فاكتورز اللي هي احنا نقدر تكون بريفنتبل يعني غالبا غالبيتها تكون موديفايبل وبريفنتبل. واكو اذا نقول انه ديناميك ناشونال ترانس يعني اكو تغيرات دائما تصير بالانسيدنس وبالمورتاليتي وهي اصلا مختلفه. ويقول لي انه رابيد تشينجز ان ذا ريسك اوف ماني نون كوميونيكابل ديزيز. يقول لي اكو بوزيتيف ريزلت اوف انترفنشن ترايلز ايدنتيفيكيشن اوف موديفايبل ريسك فاكتورز. فهي يعني اشياء يعني معروفه هاي الريسك فاكتور اللي احنا قلناها من التوباكو سموكينج فيزيكال انكتيفيتي ان هيلثي دايت هاي التوب يعني هاي راح تنعاد بكل المحاضرات اكثر من 20 مرة. هسا يقول لي انه نون كوميونيكابل ديزيز اند انجوريز ار بريفنتبل وي نو وات وركس. شنو الاشياء اللي من صدق تشتغل ببساطة سيشن اوف سموكينج dietary modification healthy diet نوخر physical sedentary اللي عند العالم physical activity تزيد early detection and treatment مال cancer hypertension DM cardiovascular diseases و intersectorial injury prevention measures. فبهيج احنا خلصنا المحاضرة يعني محاضرة كلش سهلة ويعني بسيطة بسرعة مشت بس يعني هي بها اشياء مهمة اللي بس اذكركم بها تعريف الدالي تعريف الابديميولوجيكال ترانزيشن والريسك فاكتور الموديفايبل والنون موديفايبل والكاركترستيك مالت النون كوميونيكابل ديزيز والمقارنة مالت الانفكشوس والنون انفكشوس اللي هي نفس الكاركترستيك. فركزوا على هذول كلش يعني خاف تجي يعني هاي انا اتوقع هذا يريد يجي من المحاضرة فتجي من هاي الاشياء الدالي والابديميولوجيكال ترانزيشن والمقارنة فركزوا عليها كلش.